پیتی تے گھر مویا۔ ساریاں کوں ڳالھوں والے ہوٹل دے چوݙویں موڑ تے welcome آکھدے ہیں۔ اتھاں جھنڈی والی صحبت ملدی نے تے ٻہوں سستی ملدی نے، نال ہک ہک بوٹی وی۔ غریبی دا ناں نہ چیسو۔